دوستو، اڄ دی ساݙی ویڈیو دا موضوع ہے مچھلی فروش دی حاضر دماغی تے خلیفہ ہارون الرشید۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو are N کے یوٹیوب آفیشل، یعنی رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ اے میں چینل اپݨے پیارے بھائی، اپݨے محسن رب نواز خان رمضانی دے ناں تے بݨائمی۔ امید کراں سو سارے دوست میݙے چینل کوں سپورٹ کریسو، لائک، شیئر، کمنٹ تے سبسکرائب ضرور کریسو۔ دوستو، ہک دفعہ خلیفہ ہارون الرشید اپݨی دربار دے وچ اپݨی پسندیدہ بیوی، محبوب بیوی دے کٹھے شطرنج کھیݙدے ٻیٹھے ہن۔ دربان نے صدا لڳائی ہے، عالی جاہ، ہک مچھلی فروش تہاݙی خدمت وچ حاضر تھیوݨ چاہندے۔ ہارون الرشید نے حکم جاری کیتے کہ ایں مچھلی فروش کوں اندر آوݨ ݙتا ونڄے۔ مچھلی فروش اندر آئے، حاضر تھئے۔ اوں آکھے، عالی جاہ، میں تہاݙے واسطے ٻہوں اچھی مچھلی گھن کے آیاں، میݙا اے تحفہ تساں قبول کرو۔ خلیفہ ہارون الرشید آکھے کہ کیوں نہ اے ساݙے واسطے تحفہ گھن کے، ہیندا دل پیا آہدا، اساں وی ہینکوں خالی روانہ نہ کروں۔ ایویں کریندے ہیں، کوئی 4000 درہم ݙے چھوڑیندے ہیں، اے خوش تھی پوسی۔ ہارون الرشید دی بیوی کوں اے ڳالھ پسند نہیں، اوں آکھے، نہیں، اتری اگر ایں ہک فقیر کوں ݙے ݙیوں، ٻئے وی تے ڈھیر سارے فقیر ودن تھئے، پچھے انہیں کوں وی ݙیوݨے چاہیدے، ایویں تے سارا خزانہ کیا تھی ویسی؟ خالی تھی ویسی۔ ہارون الرشید دی بیوی آکھے، اینکوں ٹالݨ دی کوشش کریندے ہیں، ہیں کنے پچھدے ہیں کہ آیا کہ مچھلی نر ہے یا مادہ؟ اگر اے آکھسی نر ہے تاں اساں آکھسوں ساکوں مادہ دی ضرورت ہے، او پچھے لڳا ویسی۔ ہارون الرشید کوں اے ڳالھ پسند آئی ہے، لیکن ساتھ ٻیٹھا حضرت بہلول رحمۃ اللہ علیہ، اوں آکھے، ایں نہ کرو، سائل اینکوں خالی نہ پھیرو اپݨے دربار دے وچوں۔ لیکن خلیفہ ہارون الرشید نے اوندی ہک نہیں سݨی اور اپݨی بیوی دی ڳالھ منیندے ہوئے مچھلی فروش کوں آکھے سی، اے مچھلی فروش، ساکوں اے ݙسا، اے مچھلی نر ہے یا مادہ ہے؟ اوں آکھے، جان دی پناہ منگاں، عالی جاہ، اے نہ نر ہے، اے نہ مادہ ہے، اے مخنث ہے، یعنی کہ اے ہیجڑا ہے، نہ نر ہے نہ مادی ہے، جیکوں اساں اپݨی سرائیکی زبان وچ آہدوں ہیجڑا۔ ٹھیک نا سئیں؟ ہارون الرشید اے جواب سݨے، اوندی حاضر دماغی کنے متاثر تھئے۔ اونکوں ڳالھ بڑی پسند ہے۔ سارا جیڑھا دربار ٻیٹھا تھیا، لوک ٻیٹھن تھے، رعایا ٻیٹھی، او مچھلی فروش دی حاضر دماغی کنے ٻہوں متاثر تھئن۔ اور خلیفہ ہارون الرشید نے حکم جاری کیتے خزانچی کوں کہ اینکوں 4000 درہم بطور انعام ݙتا ونڄے۔ جس وقت اوکوں 4000 درہم انعام ݙتا ڳئے، او گھن کے ویندا پیا ہا تے رستے چ ڈھہہ پئن، 1 درہم اوندے کنے ڈھہہ پئے۔ او چاوݨ لڳے، ہوں 1 درہم کوں چاوݨ لڳے ڈھٹھے ہوئے کوں۔ ہارون الرشید دی بیوی آکھے، ݙٹھی کتری لالچی ہے تے خود غرض ہے۔ ہوں 1 درہم کوں وی چیندا پئے۔ میں تیکوں آکھیا نا لالچی بندہ ہے۔ اگر اے نہ چاوے ہا تے کوئی ٻیا ضرورت مند آ کے ایکوں چاوے ہا، ہوندی ضرورت پوری تھی پوے ہا۔ ہارون الرشید کوں اوندی ڳالھ پسند آئی ہے۔ ٹھیک ہے نا سئیں؟ ہوں ولا حکم جاری کیتے، مچھلی فروش کوں دوبارہ واپس پیش کیتا ونڄے۔ حضرت بہلول ٻیٹھے ہن تھے نال، اوں آکھے سئیں، عالی جاہ، تساں ایں شودے کوں ولا ایہو نہ کرو، ایکوں ونڄݨ ݙیو۔ اوں دی ہارون الرشید نے حضرت بہلول دی کوئی ڳالھ نہیں سݨی۔ دوبارہ اونکوں پیش کیتا ڳئے خلیفہ ہارون الرشید دے سامݨے۔ اوں آکھے، تیکوں اتری خیال نہیں آیا، تیکوں اساں 4000 درہم ݙتے سے، اگر 1 درہم ڈھہہ پیا، گر ڳیا ہا، تے ولا اونکوں ولا چاوݨ پئے ڳئی، کوئی ٻیا چا گھنے ضرورت مند، تیکوں اتری خیال ہی نہیں آندا۔ اوں آکھے، عالی جاہ، 1 درہم دی کوئی ڳالھ نہیں، ڳالھ اے ہے، ہیں سکے دے اتے، ہیں درہم دے اتے قرآنی آیات تے تہاݙا اسم مبارک ہے۔ لوگ ہیندے اتے چڑھن آئے، اے پیریں دے تلے آوے پیا۔ اے قرآنی آیات دی وی بے قدری ہے، تہاݙے اسم گرامی دی وی کیا ہے؟ بے قدری ہے۔ لہذا میکوں اے چیز گوارا نہیں لڳی کہ تہاݙا ناں تے قرآنی آیات پیریں تلے آون ہا پئے۔ ہارون الرشید اے جواب سݨ کریں اتنا محظوظ تے اتنی خوش تھئے، اونکوں بڑی پسند آئی ہے اور رعایا وی بڑی محظوظ تھئی ہے مچھلی فروش دی حاضر دماغی کنے۔ اور خلیفہ ہارون الرشید نے حکم جاری کیتے، مچھلی فروش کوں 4000 درہم ٻئے ݙتے ونڄن۔ تے نال ٻیٹھے ہوئے حضرت بہلول نے عرض کیتے، اے خلیفہ، میں تہاکوں آکھیا نہ ہا مچھلی فروش کوں واپس نہ لٹاؤ؟ ہݨ ݙٹھے وے، تہاکوں 4000 دی بجائے 8000 کیا درہم ݙیوݨے پئے ڳئے۔ دوستو، امید کراں تہاکوں اے ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہووے تاں کمنٹ، شیئر، لائک تے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔